تیݙے واسطے شفاء اللہ دیاں ڳالھیں بیان کراں تاں میرے خیال مہینہ ہی نہ مکساں۔ واہ واہ۔ کیونکہ میرا تاں وسیب دے ہی آئی، علاقے دے ہی آئی۔ چھوٹے وݙے وی کٹھے تھئے ہیں۔ کیا بات۔ میوزک وی کٹھا شروع کیتے، فنکشن we کٹھے شروع کیتے، ٻاہر دے ٹور وی ٻہوں کٹھے لائن۔ میں انہاں دی کیڑھی کیڑھی ڳالھ بیان کراں؟ بہرحال، ٻہوں خوبصورت انسان ہن، ٻہوں خوبصورت فنکار ہن۔ علاقے دے ہر بندے نال آوݨ ونڄݨ، خوشی غمی تے شرکت کریندے ہن۔ تقریباً سٹوڈیو دے وچ ملدے ہاسے لاہور، ݙو ݙو ݙیہاڑے، چار چار ݙیہاڑے، پنج پنج ݙیہاڑے۔ ایویں لائف ہوندی ہے جیویں سٹوڈنٹ دی ہاسٹل وچ ہوندی ہے۔ بہرحال انہاں دا بیٹا، بلکہ بیٹے وی انہاں دے بہت اچھے ہن۔ میں انہاں دے بیٹے خصوصاً ذیشان خان کوں اللہ تعالیٰ صبر ݙیوے اور شفاء اللہ خان کوں اللہ تعالیٰ کروٹ کروٹ جنت نصیب کرے۔ باقی میں ترنم نال تاں کجھ نہیں سݨا سڳدا، کیونکہ میرے کوں ہک تاں زکام لڳے کھڑے سخت۔ باقی میں دعا کریساں کہ اللہ تعالیٰ انہاں کوں جنت نصیب کرے۔